کوئٹہ ءِ گیشتریں دمگاں سلامتی روڈ ابید سبب ءَ پروشگ ءُ روڈ پدا جوڑ کنگ بوگ ءَ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ شھر ءِ روڈ پروشگ ءُ پدا پمشکا جوڑ کنگ بوگ ءَ اَنت، دانکہ سرکار وتی مدت ءِ ہلاس بوگ ءَ پیسر فنڈ ءَ ور ءُ چر بہ کنت۔ نصیر آباد ءَ استیں ہور ءُ ہار ءَ لیبی پڑ ہم تباہ کتگ۔ ہور ءُ ہار ءَ کساس یک ماہے گوستگ، بلے لیبی پٹانی تہا موجودیں آپ انگت ءَ اوشتاتگ۔ چریشی سبب ءَ ورناہانی لیب ءُ گوازی اثرمند اِنت۔ انتظامیہ ءُ لیب ءُ گوازی محکمہ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ نیشنل ہائی وے اتھارٹی ءِ نااہلی ءِ سبب ءَ 7 نیشنل انڈس ہائی وے روڈ ہور ءُ ہار ءَ بازیں روچ گوزگ ءَ پد انگت ءَ بحال نہ بوتگ۔ انڈس ہائی وے بحال نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءَ ایدگہ دمگ ءَ روگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ کلات ءَ زمستان ءِ بندات بوگ ءَ سارتی ءِ زور گیش بوان اِنت۔ گران بھائی ءِ سبب ءَ مہلوک سارتی ءَ چہ رکگ ءِ ہاترا لنڈا بازار ءَ کوٹ ءُ چادر زورگ ءَ لاچار اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ سستا بازار ہم اے سال ءَ کوٹ ءُ ایدگہ چیزانی نہاد گیش بوتگ اَنت۔ سندھ ءَ پچ ءُ پوشاک ءِ ہمراہی ءَ لوگانی جوڑ کنگ ءُ سمبھائینگ ءَ ہم سندھ ءِ دود ءُ ربیدگ بہر اِنت۔ سندھ ءَ تیل ءَ گوں جوڑ کتگیں چھت لانڈی گوشگ باں۔ اے باز ڈولدار ءُ براہدار اَنت۔ اے جوانیں وڑے ءَ جوڑ کنگ باں۔ فیصل آباد ءَ لیگاریں آپ ءُ کیمیکل ءَ ہوار کتگیں شیر بہا کنگ بوگ ءَ اِنت، چریشی سبب ءَ جتائیں نادراہی شنگ بوگ ءَ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ جان سلامتی تاوان دئیوکیں شیر بہا بوگ ءَ اَنت، بلے انتظامیہ ایشی گر ءُ دار ءَ بے سوب اِنت۔ نوبل داد گروکیں ملالہ یوسفزئی سندھ ءِ ہار ءِ آماچیں دمگ دادو ءِ تر ءُ تاب، آ اثرمندانی کیمپ ءَ شتگ ءُ اے درگت ءَ ڈپٹی کمشنر دادو ءَ ہار ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ سندھ ءِ وانگ ءُ زانگ ءِ وزیر ءَ بریفنگ داتگ ءُ گوشتگ کہ تنیگت ءَ بازیں دمگاں انگت ءَ آپ اوشتاتگ۔ وانگ جاہ تباہ اَنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ بستار ءَ کار ءِ ذمہ واری منی بوتگ، بلے حاکمی دگہ کسے ءِ بوتگ۔ اگاں 3.5 سال ءَ من نیم پاور برستیں، ما شیر شاہ سوری ءِ مقابلہ کتگ ات۔ ما پمیشکا لانگ مارچ کنگ ءَ ایں، پرچا کہ استیں سرکار سیکورٹی تھریٹ اِنت۔ پیسریگیں پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ ڈونگ ءَ NRO رستگ ءُ حاکم ءَ وتی دزی رکینگ ءِ واستہ قانون بدل کتگ اَنت۔ ایون فیلڈ ریفرنس ءَ بہا زورگ ءِ واستہ شریف کہول ءَ زر کجا چہ آورتگ اَنت؟ ایشاں NRO رستگ، اے ملک ءَ گوں مزنیں زوراکی یے۔ اگاں منی زر ڈن ءَ بوتیناں، ما ایبسولوٹلی not گوشگ ءِ ہمت نہ کتگ ات۔ ریلوے ءِ بنجاہی وزیر خواجہ سعد رفیق ءَ گوشتگ کہ عمران خان کدی مذہبی ٹچ ءُ کدی غداری ٹچ داں۔ اے فتنہ مہلوک ءَ گمراہ کنگ ءَ اِنت، مئے ہلاف ءَ وتگڑیں کیسز جوڑ کنگ بوتگ اَنت، بلے ما بیرگری ءِ سیاست ءَ اوپار کتگ ءُ عمران خان ءَ پاکستان یوک ءَ کنگ ءِ کوشست کتگ۔ عمران خان تچک ءُ راستیں مردمے نہ اِنت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ پولیس ءِ جعلی بھرتی ءِ سبب ءَ کراچی ءَ اسٹریٹ کرائم گیش بوتگ، سرکار ہچ کت نہ کنت، چریشی سبب ءَ اسٹریٹ کرائم گیش بوگ ءَ اِنت۔ سرکار وت ہچ کت نہ کنت، مہلوک ءِ ٹپانی سرا واد پر ریچی۔ اشتر اوصاف اٹارنی جنرل ءِ عہدہ ءَ دستکش، بنشون ءِ ردا دستکشی ءِ تصدیق ہم کتگ۔ اشتر اوصاف ءَ گوشتگ کہ ما صحت شر نہ ایں، پمیشکا ما اے عہدہ ءِ سرا کار کت نہ کناں۔ ملک ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی، ہور ءُ ہار ءَ تباہکاری ءَ نو دگہ مردم بیران۔ ملک ءَ ہور ءُ ہار ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 1717 ءَ سر بوتگ۔ 14 جون ءَ بگر داں انوگ ءَ 12867 مردم ٹپی بوتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف دو روچی تر ءُ تاب ءَ قازقستان ءَ سر بوتگ۔ قازقستان ءِ نائب مزن وزیر نور سلطان بایوف ءَ مزن وزیر شہباز شریف وش اتک کتگ۔ مزن وزیر ءِ گوما اور مریم اورنگزیب، خواجہ آصف، مصدق ملک، کابینہ ءِ باسک، مزنیں حکام مزن وزیر ءِ ہمراہ بوتگاں۔ کوئٹہ پریس کلب ءِ دیما فزیوتھراپسٹ گریجویٹس ءِ ننداک ءِ 128 روچ سرجم بوتگ۔ یک برے سرکار ءِ نیمگا آہاں گوں گپ ءُ تران کنگ ءُ آہانی لوٹانی منگ ءِ سدکی دئیگ بوتگ، بلے آہانی لوٹ منگ نہ بوتگ ءُ پدا ہڑتال ءَ نشتگاں۔ پیسریگیں مزن وزیر ءُ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ ما جیل ءَ روگ ءِ تیاری کتگ، انٹیلیجنس ایجنسیانی گورا سرویلنس است، ٹیلی فون ٹیپ باں، بلے اے شنگ کنگ باں۔ اے نیشنل سیکیورٹی ءِ جیڑہ ایں، ایجنسیانی کار فون ءِ ٹیپ کنگ ءُ شنگ کنگ نہ ایں، ایجنسیانی کار ایشی ءَ پروٹیکٹ کنگ ایں۔ آزاد کشمیر ءِ وادی نیلم ءَ گاڑی ءِ جہلی کڈے ءَ کپتگ، چریشی سبب ءَ یکے کہول ءِ شش مردم بیران بوتگاں، دو مردم ٹپی بوتگاں۔ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگاں ءُ بیران بوتگینانی تہا دو چک ءُ یک زالبولے ہواریں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ممنوعہ فنڈنگ کیس ءَ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءِ درخواست ءِ سرا ایراد ڈالچار کتگ ءُ دیم ءِ پیشی آئی ءِ دزگیری داشتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ آمیدگس ءَ پیش بوہگ داں عمران خان دزگیر کنگ مہ بیت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءِ اثاثہ جات ریفرنس ءِ حاضری ءَ چہ معافی ءِ درخواست منظور کنگ بوتگ۔ احتساب آمیدگس ءَ ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءِ ہلاف ءَ اثاثہ جات ءِ ریفرنس گوشدارگ بوتگ۔ اسحاق ڈار ءِ وکیل ءِ نیمگ ءَ گوشگ بوتگ کہ اسحاق ڈار I am F ءَ گوں میٹنگ ءِ واستہ امریکہ ءَ شتگ، آ حاضری ءَ معافی دئیگ بہ بیت۔ کراچی ءِ اسٹریٹ کرائم ءِ ویلاں دو مردم بیران بوتگ ءُ کراچی پولیس اسٹریٹ کرائم ءِ گرودار کنگ ءَ سرجم ءَ بے سوب ایں۔ سرجانی ءُ نیو کراچی ءَ ڈنگاں گوں مزاحمت ءِ نیام ءَ دو مردم کشگ بوتگ ءُ تیرگواری ءِ جتائیں ویل ءَ چار مردم ٹپی بوتگ اَنت۔ لین ءِ بنجاہی وزیر خرم دستگیر ءَ گوشتگ کہ اے ماہ ءَ فیول پرائس ایڈجسٹمنٹ ایوک ءَ 22 پیسہ بیت۔ لین ءِ نہاد ءَ کمی کیت، تھرکول ءَ پیدا بوؤکیں لین ملک ءِ واستہ ٹیکی یے۔ دسمبر ءَ تھرکول ءِ لین پیداوار 1320 میگاواٹ ءَ، دیمے سال ءَ گرماگ ءَ 1640 میگاواٹ داں سر بیت۔ پنجاب ءِ تہی کارانی وزیر کرنل ریٹائرڈ ہاشم ڈوگر ءَ چہ وتی عہدہ ءَ دستکش بوتگ۔ ہاشم ڈوگر ءَ وتی نبشتہی دستکشی پنجاب ءِ سروزیر چوہدری پرویز الہی ءَ پیش کتگ۔ آئی ءَ گوشتگ کہ ما تہی کارانی وزیر ءِ بستار ءَ وتی ذاتی دزگٹیانی سبب ءَ کار کت نہ کناں۔ بنجاہی شنگکاری ءِ وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ عمران خان ءِ دری پندل ءِ بیانیہ دروگ جوڑ بوتگ۔ صدر مملکت ءَ عمران خان ءِ دروگ بند کت ءُ آئین ءِ پروشوک دگراں سوگند دئیگ ءَ اِنت۔ عمران خان ءَ پیسرا آڈیو لیکس جائز قرار داتگ، نوں آمیدگس ءَ روگ ءِ گپ کنت۔ پاکستان ءَ کلدار ءِ مقابلہ ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ قدر ءَ یکشل ءَ کمی آہان اِنت۔ بیپاری ہفتگ ءِ سیمی روچ ءِ بندات ءَ ڈالر ءِ نیاد ءَ کمی بوتگ۔ ڈالر ءِ نیاد ءَ 29 پیسہ ءِ کمی ءَ پد 1 ڈالر 217 کلدار ءُ 50 پیسہ ءَ سر بوتگ۔ امریکہ ءِ دری کارانی وزارت ءِ ربالکار نیڈ پرائس ءَ گوشتگ کہ پاکستان ءَ جمہوری راہبندانی درچ ءَ سول سرکارے جوڑ بوتگ۔ دمگ ءِ سیکیورٹی جاورھال ءُ چیلنجانی بابت ءَ پاکستان ءَ گوں گپ بوتگ۔ پاکستان ءَ گوں امریکہ ءِ سیادی کوہن اِنت ءُ گوں پاکستان ءَ جتائیں پڑ ءَ کمک برجاہ اِنت۔